کو، دومی ءَ بلوچ۔ ہاں، جی واجہ۔ جی واجہ، قصہ ایشی کہ ایشی نام بلوچی بتلے کہ بے امید سرا کس نہ سائی۔ بے امید سرا کس نہ سائی۔ کس نہ سائی۔ جی واجہ۔ ہاں۔ واجہ شاہو و ماہو دو جن مرتاں۔ و ماہو 21 سالگے، کسانیں جنیں آدمے۔ و شاہو 25 سالگے۔ 2 سال پیسر اشانی سیر و آروس بیتا۔ بلے 3 ماہ پیسر ماہو ءِ 5 ماہیگیں چکے اشکند بیتا۔ ماہو ہما اے نادراہیں کپتا۔ نی اے بازار ءِ ملا مہردل ءَ آپ ہوں دم جتا داتا، واد ہوں دم جتا داتا۔ بلے ہچ بہتری نہ بیتا۔ جی۔ او پدا ملا مہردل ءِ لوگی بانک ملوکان، آئی ہم برزگا بلوچی زگ و درمان و چیزے داتا، بلے ہچ۔ یا روچے ماسی ملوکان ءَ پہ کیا گو شاہو ءَ، شاہو، مئے دمگ ءِ یک نامداریں ہزگار مگیمیں مردمے ءَ، نام انتی سیٹھ رحمت۔ تو برو سیٹھ رحمت گورا، تو بلکیں آ ترا کمکے کن، اگاں ترا وامے بدلے دا تو ماہو ءِ علاج ءَ کت کنے۔ تو درتر بئے، شما کسانین ئے، تو ادا شوانگی ئے، شوانگی ءَ ترا انچو زرے نے نہ رسی و دا علاج ءَ مئے کرا چہ وا دگہ چوشیں چیز نے کہ ما ترا امیدے بدیں۔ تئی جنین ءَ بر مزنیں داکتراں۔ بس کہ شاہو رو۔ شاہو کئے وہدے نیمروچ وہدے سر بی کہ سیٹھ رحمت ءِ لوگ ءَ چاری دعوت ءَ نو پس پکگ انت و مریانی رستگ انت و مردمان دیم ءَ ورگ انت۔ اے سلام ءَ دنت، اے گوشی، برو، برو، آ کرا نند بیچارہ، برو، اودا نند آ کرا۔ اے یک کنڈی ءَ نندی مردم سک پردونک ءِ سرا ایشی ءَ نہ لوٹاں۔ و یک کسانیں پلیٹ یا کمو کورکے بٹ مان کرا ایشی دیم ءَ شہاراں۔ بزی برے۔ ایشی وجہ ما شدی نہ آں۔ دلاکاری غریب دلاک ہے نا۔ برابر نہ کہ ایشی وجہ ما نہ وراں۔ ایشی تو چہ کاری ہاترا؟ ایشی منا وجہ گوں سیٹھ رحمت ءَ کاری ءَ۔ چی سیٹھ رحمت ہر وہدے ورگ وا، گڑا تی گپاں گوش داری۔ بزاں وتی گپ۔ داں ورگ ہلاس بیت، مردم دست شودنت، سیٹھ رحمت ءَ وت شو لوگ ءَ۔ دمانی ءَ پد سیٹھ رحمت ءِ نپرے کئے۔ ایشی ءِ دست ءَ 5000 گی یا 50 کلداری۔ گوشی سیٹھ رحمت ءَ داتا، گوشی ایشی ءَ بزیر برو ادا چہ۔ تو من نیمگا چہ رخصت ئے۔ اے حیران کہ ما اے چتو بکناں، ما وہدے کہ کار یات کتا۔ منی وہ ہبری وہ گوش نہ داشت۔ اے غریب نی پاد کے مجبور بی۔ پاد کے تو کوشاں پادا کا روگا لگی، گوشی کجا برواں؟ لوگا رو، ماہو نادراہیں۔ او دگہ امیدے منا ونی۔ من چتو بکناں؟ اے واجہ من پہ امیدے اتکاں، اللہ ءِ رسول ءِ نام من وتی دل ءَ یات کتگ ءَ من گوں ایشی ءَ واسطہ دیاں۔ بلے ایشی ءَ ہچ گوش نہ داشت۔ رواں سیٹھ دلوشے ءَ، ایشی ءَ ہوں رواں وتی ہبر ءَ رسیناں، بلکیں آئی ءَ اللہ ءِ دل ءَ دات۔ گڑا اے رہادگ بی ہما شپاں بزاں شاماں چہ رند یا وہدے رسی۔ بزاں آ سیٹھ دلوش گورا۔ او سیٹھ دلوش گورا، ایشاں بزاں شام و رت کتا۔ نی ہر یک باپورے دیما ایشانی گا۔ او لاتیا شراب دیمے۔ او یکے گانا جنگے۔ اے سلامی داں، اے نندی یک کریا نا۔ تی جست کا سیٹھ، ہاں، ترا حیرے؟ گوشی، واجہ، منا سیٹھ دلوش ءَ گوں کارے ءَ۔ گوشی، شریں، انی و تو گندگا ئے ساز و زیمل ءِ دیوانے۔ ما یک کٹی رندا وتی گپاں گوش داری۔ داں اے گوں باپور کشنت، اے گوں شراب ورنت، اے گوں شعر گوش دارنت، داں نیم شپا رند شہ واب گری، اے پاد کے گوشی، ترا چہ کارے ہا؟ گوشی، واجہ، منی لوگی نادراہیں۔ ما اتکاں تئی گورا، من کمکے کنے، تئی مہربانی بی، ترا اللہ خیر بداں۔ اگاں تو منا وام بدلے دئے ہوں، من ترا دعا خیر کناں۔ اللہ ءُ اللہ ءِ رسول ءِ گواہ کہ ما مجبور ءَ تئی گورا اتکگاں۔ گوشی، تئی جنین ءَ تو برو وتی بازار ءَ، تو چہ کار کنے؟ گوشی، من شوانگی آں۔ تو برو وتی جنین ءَ زیر بیا۔ تو ادا سالی ءَ منی پساں چارے، منی پساں چہ ہر وہدی شنکے چیزے بی، گڑا یک شنکے ما بہا کناں، آ زراں دئے ترا، برو وتی جنین علاج کن۔ سالے ءَ وراں۔ ہو۔ آ گوشی، وہ چکو منی وہ بلکہ جنین وجہ مو۔ گوشی، تئی حیال چی اے؟ اے زر گواتا آرتگ، ما بغل کناں، تئی دیما یک مچ کناں۔ اے بابا دل زور پر دے لوٹی، باسکا کار بند۔ منی کہ من دگہ ہچ کت نہ کناں تئی واسطہ۔ اے بزگ ہمے وہدی چہ پاد کئے۔ ساری یار، منی ادا ہچ امید منا نہ رسے۔ در کئے نی دیم پہ لوگا روگے، بلے اچھے حالتی ءَ روگے، شی حالا زمین بترکی ما ایر برو۔ پیداگے، پیداگے داں وتی بازار نزدیک ءَ جاگہ رسی پیڑگے بی، ہمدا نندی کونڈاں جاں، دستا چست کا لگی پریاتا۔ ہائے غوث، ہائے پیرانی پیر، ہائے قلندر، پریات کا پیر و فقیر و ولی و غوثاں قطباں ناولی کہ ما کجا برواں؟ اللہ یاد نہ کن۔ نا، نی یا دمانی پد یک کماشے ہمدا گوزگے پیر مردے ہمدا۔ گوشی، چے گوشگا ئے کمبخت؟ چے ہبرا ئے تو؟ گوشی، واجہ ما اللہ، اللہ رسول نام گپتگ و شتگاں دو مگیم ازگار برا من ہچ۔ من جنین نادراہ ایں۔ نی ما ہمے غوث قطب ولی ہم کہ توار کنگے، گوشے بلکہ منی کار شر بی۔ گوشی، ترا پس ہا؟ گوشی، ترا دان ہا؟ گوشی، انا۔ ترا زر ہا؟ گوشی، انا۔ گوشی، بے دان و بے زر و بے پسا اے پیر و فقیر بیتی کہ گوش ندارا۔ اے بی ہچ نہ کت نہ کنتی واسطہ۔ و تو مفت ترا ہچ نہیں تو اسے توارے۔ پادا چہ دا چہ تو وعدہ سوال مکن۔ اے بزگ دا چہ پاد کئے، دا کئے باما داتا۔ باما داتا ہے ودے ماہو نی بزگ سکرات ہے۔ ماہو کرا نندی، ماہو سرا زیری کونڈا کاں، ماہو ہمیں وہدی ساہ۔ ساہ دا اے ہمدا گرے، ماہو دستا گری۔ گرے، گوشی ماہو ترا ما چے بگوشاں کہ بے امید سرا ہوں کس نہ تاش۔ سلامت بات ئے، سلامت بات ئے۔ مڑاداریں چاروک و گوشداروکاں، اے یک قصہ یے، اے درونتے و مردمانی واسطہ یک درسے، یعنی درونتے، بایدیں کہ انسان، یعنی ادا چہ ہمے سرپد بی کہ بے جہدا ہچ چیز نہ رسی۔ مردما کہ بنگیجا، یعنی ہر چیزے کہ اگر نادراہی بی، آئی بنگیجا چہ گرگ بہ بی، تو جہد کنگ بہ بی، بلکہ آ نادراہ وش بی۔ بلے مئے بلوچ راج اگر یکے نادراہ بہ بی، بیمار بہ بی، آئی کلا کلا تا آخری سکراتا نوشی، ڈاکٹر و طبیبانی برابر ہے۔ اگر کسے بیمار بو، آئی ڈاکٹر برابر ہے، انشاءاللہ۔ مرچگیں وہدا ڈاکٹر و درمان بازن و انشاءاللہ اللہ ءِ امیدا وش بی۔ سلامت بات ئے۔ بلے پیر و فقیر غوث اے کسی کار شر چیا کہ آ مرتگاں، آہانی کرامات ہماہان گونا شتگاں۔ اگن شما دعا لوٹ ات، چہ پاکیں ربا رحمت بکنے، وتی جند چہ اللہ ءَ چہ بلوٹ ات، چیا کہ دیان اللہ ءِ جند انت۔ سلامت بات۔